ئەسسالامۇ ئەلەيكۇم. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر مۇھاجىر قېرىنداشلار ۋە ھازىرقى شەرقىي تۈركىستان خەلق سايلىمى نامى بىلەن قۇرۇلغان توپتىكى سايلامغا كۆڭۈل بۆلۈۋاتقان بارلىق ۋەتەنپەرۋەر قېرىنداشلار. مەن بۈگۈن 2023، 7-ئاينىڭ 20-كۈنى ئۆزۈمنىڭ نۇرگۈل ساۋۇت ۋە ئۇنىڭ نامەلۇم كۈچلىرى باشلاپ مېڭىۋاتقان خەلق سايلىمى نامىدىكى بۇ سايلام پائالىيىتىدىن تولۇق ئادا-جۇدا ئىكەنلىكىمنى ۋە بۇ سايلام بىلەن مېنىڭ ئالاقەمنىڭ يوق ئىكەنلىكىنى پۈتۈن دۇنيا ئۇيغۇر مۇھاجىرلىرىغا ئېلان قىلىمەن. مېنىڭ بۇ سايلام توپىدىن ۋە بۇ سايلام پائالىيىتىدىن چېكىلىپ چىقىشىمنىڭكى سەۋەبلىرى تۆۋەندىكىچە. بىرىنچى، سايلام تەشكىللىگۈچى نۇرگۈل ساۋۇت ۋە ئۇنىڭ ئارقىسىدىكى نامەلۇم كۈچلەر ئۆزلىرىنىڭكى سالاھىيىتىنى، يەنى ئاز بولغاندا ئۈچ ئەۋلاد. مەسىلەن، نۇرگۈل ساۋۇت كىم؟ ئۇنىڭ دادىسى كىم؟ دادىسىنىڭ دادىسى كىم؟ ۋە ئۇلار ۋەتەندە نېمە ئىشلارنى قىلغان؟ ئاندىن ئۇنىڭ سايلامنىڭكى، ھازىر سايلام كومىسسىيون دەپ بىر كومىسسىيون قۇرۇپتۇ. ئىسىملىرىنى توردا ئانچە-مۇنچە كۆرۈۋاتىمىز، لېكىن مەن تونۇمايدىكەنمەن، بەلكى باشقا بالىلار بىلەن تونۇشى مۇمكىن. ئۇلارنىڭمۇ شەرقىي تۈركىستاندەك بىر، ھېلىقى بۇ ئادەتتىكى پارتىيە، تەشكىلات، دەرنەك ئەمەس. ئەگەر مۇۋەپپەقىيەت قازانسا، بىر دۆلەتكە، يەنە 35 مىليون خەلققە ۋاكالىتەن دۇنيادا پائالىيەت ئېلىپ بارىدىغان بىر ھۆكۈمەتنىڭ سايلام كومىتېتىنىڭ ئادەملىرىنىڭكى ئەڭ ئاز بولغاندا ئۈچ ئەۋلاد سالاھىيىتىنى ئۆز ئاغزى بىلەن ياكى مۇشۇ سايلام كومىتېتى تەرىپىدىن تولۇق ئېلان قىلىش شەرت ئىدى. مەن بۇنى كۆپ قېتىم تەلەپ قىلدۇق. لېكىن بۇ تۈرلۈك باھانىلەر بىلەن كەينىگە تارتىلدى بۈگۈنگىچىلىك. دېمەك، بۇ يەردە كۆرۈنمەس بىر كۈچ بۇ سايلامنى كونترول قىلغاندەك تۇيغۇ بەردى ماڭا. چۈنكى ئېنىقلاپ چىقىش مۇمكىن ئەمەس بۇلارنى، چۈنكى بىز تونۇمايمىز. سىز كىمۇ دەپ دېسەك، بۇلار ئۆزىنىڭ كىملىكىنى دېمەيدۇ. شۇنداق بولاۋاتىدۇ.